مرغی ہے، نویں سسٹم دی مرغی ہے کوئی۔ او کیویں کیتی ودے، اڳوں اے لا ݙتے سی، ماشاءاللہ۔ سردی کوں ہک اکیڈمی وی کھولی کھڑن، جو اکیڈمی وی تہاکوں ݙکھینے، پہلے جامع مسجد ݙکھیسوں، ول اکیڈمی ݙکھیسوں، ول سکول ݙکھیسوں، باقی تاریخی وچ وی تہاکوں جھوک والا سارا اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ڳالھ اے ہے کہ اڄ آپاں ڄلدے پئے ہک تاریخی مقام ہے، اوں تاریخی مقام دی سیر کرݨ ویندے پئے ہیں۔ تے تاریخی مقام او کیڑھا ہے، اے تھوڑا ساݙے کولوں سفر دے اتے تے ڄلدے پئے ہیں سدھا اوں تاریخی مقام دی سیر کرینے ہیں اور دوستاں نال شیئر کرے۔ ولاگ سٹارٹ کرݨ پہلے جیڑھے دوست بھرا نویں ہن مرن ہانس ولاگ تے، جلدی نال مرن ہانس ولاگ کوں مار چا سبسکرائب، لائک، شیئر تے ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ میں کہا ڈرائیور میرا جیڑھا تاں تھوڑا جیہاں کاوڑیا کھڑے، ایکوں میں کہ ہݨ اے اپݨا جو موٹر سائیکل اے سامݨے کھڑے تے میں سردی دے وچ ایکوں گھن آیا۔ اے ڈرائیور میرا کاوڑیا کھڑے آ تے سردی نہیں سے ڄلدے، میں کہ نہیں، اڄ چھٹی نہیں کرنی ولاگ دی۔ بہت زیادہ سردی ہے یار، میں تو آہدا میں کل ڄلوں ہا، لیکن نہیں، چھٹی تھی ویسی۔ ڳالھ ہے چھٹی نہیں کرنی۔ چھٹی تاں تھی ویسی، جیڑھی سردی اچ گت بڑسی او کوئی۔ او کوئی ڳالھ نہیں، ول رل مل کے ایہو کریسوں۔ پر توں گݙی کوں چھک ہݨ سدھا، ٹائم لیٹ تھئے وینے، اڳے ڈھیسر دا تے اتوں تھیوݨ والی ہے شام، او نہ ہووے ول رات آپاں کوں رستے تھی ونڄے، رات اتھائیں راہوݨا پئے ونڄے۔ تے ہݨ سلف مار بس ڄلوں سدھا۔ خان بھائی، آپاں کوں تقریباً سفر کریندے ہوئے کتنا ٹائم تھی ڳئے؟ ٹائم ہی ݙکھاؤں چا اپݨے ویوراں کوں۔ اے ودن 3 وڄ تے 17 منٹ۔ تے آپاں کافی دیر تے نکلے آئے ہاسے، لیکن سفر ہی تاں ہے نا ول۔ باقی ݙوجھی ڳالھ اے ہے، میکوں ہک ڳالھ پئی سامݨے نظر آ ڳئی ہے کہ اپݨے اے گندم دے بارے، گندم قد نہیں کریندی پئی، ایندا اے مطلب ہے کہ ٻہوں ہی زیادہ سردی دی وجہ ہے۔ جی ہاں، بالکل۔ سردی دی وجہ کنوں اے اتے ݙیکھنو سامݨے تہاکوں ایندا رنگ نظر تھوڑا جیہا آندا پیا ہوسی، اے سڑی پئی ہے۔ ایندا اے مطلب ہے کہ ایندے اتے فل کورا پوندا پیا، جیڑھی وجہ کنوں اے قد نہیں کریندی پئی۔ گھاہ وی اتواری بالکل ہی ختم تھئے پن۔ تے دعا کرو سارے کہ اللہ تبارک و تعالیٰ ہݨ مہربانی کرے تے تھوڑی جیہی دھپ شپ نکلے۔ بھئی دوستو، سردی دے وچ سفر کرݨ دا ہی اپݨا مزہ ہے۔ بہرحال جیڑھا مزہ سردی وچ ہے نا، او گرمی وچ کائنی۔ بہرحال اساں ݙوہیں دوست، ماشاءاللہ، اللہ تعالیٰ ایکوں لمبی زندگی ݙیوے، میرے نال ساتھ ݙتی ودے۔ تاں ایندا اجر ایکوں ملسی۔ لیکن ہک ہک کم ہے جیڑھا اساں کریندے ودے ہیں، باقی سامݨے ݙکھاواں تبلیغ والے بھائی ودن، اے تاں آخر اپݨی زندگی گھراں کوں ٻاہر نکلے ودن تبلیغ والے بھائی۔ اے تاں تبلیغ کریندے کھڑے، اے ٻہوں سفر کردے آئے ودن۔ باقی اساں اتھوں تے نہیں ونڄ سڳدے۔ کیوں نہیں ونڄ سڳدے؟ کوئی کم پاسیبل کائنی ہوندا، سارے کم پاسیبل تھی سڳدن، تے اساں وی کریسوں۔ اساں پہنچے ہیں ہک تھوڑی جیہی لوکیشن دے اتے، سامݨے اے دربار ہے ساݙا پیر۔ اے ذیشان بھائی، کیڑھا ہے، کیڑھی ہستی ہن؟ اے سئیں حضرت پیر سید غازی عظیم سرکار۔ حضرت پیر سید غازی، غازی۔ جی ہاں۔ ماشاءاللہ، اے دربار عالیہ حضرت پیر سید غازی عظیم سرکار رحمت اللہ علیہ۔ ماشاءاللہ سئیں، اے وی ٻہوں ہی اچھی ڳالھ ہے کہ ساکوں بزرگاں دی زیارت تھی ڳئی ہے، ماشاءاللہ۔ باقی رہی ڳالھ تہاݙی، تساں سبسکرائب کرو یا نہ کرو، ول تہاݙے کوں منت کرینے کہ ساݙے چینل مرن ہانس ولاگ کوں سبسکرائب کرو، میرا لائک شیئر کرو، زیادہ زیادہ شیئر کیتا کرو، ویڈیو کوں سپورٹ کرو۔ اے سئیں ساݙے علاقے دا آمد و رفت چیک کرو، ماشاءاللہ کتنا رش ہے۔ ݙکھیندا پیاں، شادیاں دا سیزن جیویں تہاکوں پتہ ہے شروع تھیا کھڑے ایں سردی دے وچ ہی۔ اے ساݙے علاقے دے وچ سئیں شادیاں دا ماحول گرم، گہما گرمی تھی کھڑی ہے، بہت زیادہ شادیاں۔ او وقاص بھائی ودے وے سئیں۔ تے ماشاءاللہ عوام شادیاں کھاندی پئی ہے تے اساں اپݨے ولاگ دے سلسلے وچ ودے ہیں۔ بارکا مہربانی کرو یار، سبسکرائب کرو مرن ہانس ولاگ کوں یار، باقی چوکھے سبسکرائب 1000 کوں رہ ڳئن، جلدی نال مارو سبسکرائب تے ول چس آ ونڄے ہک دفعہ۔ اچھا بھائی، اے لوگ ہی سارے ودے ہی شادی دے تانگھ چ نی ہیں بھئی شادی تھی وے تے اساں ہی ونڄوں۔ اچھا بھئی، شادی جیڑھی شے ہے، دیہات تے تھیندی نا سردیاں دے وچ، پر بچدا انہاں دا ککھ نہیں وے۔ او کیویں؟ سردیاں تاں پتہ ہے ول زیادہ کھاݨا زیادہ استعمال تھیندے، گرمیاں وچ تاں گرمی ہوندی ہے، ایں وجہ کنوں۔ تے اڄ ماشاءاللہ عوام جیڑھی اساں تہاکوں ݙکھائی ہے، تے جھوک در جھوک عوام ویندی پئی ہے۔ تے ہک لوکیشن ٻئی دے ذیشان بھائی گھن تے میکوں اتھاں بریک لیندا پئے، او کیڑھی ہے، او میں تہاکوں اے ݙکھاواں۔ اے سئیں سامݨے محکمہ زراعت، حکومت پنجاب، پنجاب میں پائیداری زرعی ترقی انقلابی منصوبہ، یعنی کہ ڈراپ سولر نظام آبپاشی۔ ماشاءاللہ سئیں، اے ہک اقدام جیڑھے خان صاحب کل کیتا ہئی، تہاکوں کل دی ویڈیو ہیندے وچ ݙکھائی ہاسے، اپݨا کیڑھی ݙکھائی ہاسے کل؟ باغات۔ باغات آلی، تے اوندے سلسلے نال اے ہئی۔ تے بعد اساں پہنچے ہیں، ماشاءاللہ جگل تے پہنچے ہیں۔ تے ذیشان بھائی آکھے بھئی سجھ دا میں تیرے رلے شک سٹ ٹریا، تیں میرے کول نہ روٹی دا پچھے، نہ کہیں شے دا پچھے۔ میں کہ یار سوری یار، معذرت کرینا، کیونکہ ولاگ بݨاوݨا ہے، میں ایندے سلسلے چ میں بھل ڳیا۔ ہݨ سدھا ڄلدے پئے ہیں، پہلے ذیشان بھائی دی سیوا کرینے ہیں، ڄلدے۔ دوستو، سامݨے مور ودے، ماشاءاللہ، اے مور نہیں ہوئے، اے کوئی مرغی ہے، نویں سسٹم دی مرغی ہے کوئی۔ دوستو، کمنٹ دے وچ ݙسائے کیڑھی مرغی ہے۔ تے ہݨ آپاں شہر دے وچ تھوڑا جیہا انٹر تھئے ہیں، کیڑھی شے کھاسو، پسند کریسو؟ اے تے اسی اتھاں دے آہدن مشہور سموسے ہوندے۔ سموسے ہیں۔ چلو سئیں، تہاکوں سموسے پسند ہیں، ڄلدے ہیں سموسے۔ سدھا سموسے دی دکان تے ڄلو پئے۔ سفر کرݨ دے بعد اساں پہنچے ہیں سموسے والی دکان تے۔ ذیشان بھائی کوں سموسے والے سامݨے ساݙا اے بھرا ہک کھڑا ہے تے اپݨا سردی دا دفاع ݙیکھو کیویں کیتی ودے، اڳوں اے لا ݙتے سی، ماشاءاللہ سردی کوں۔ تے سموسے دی دکان تے آ ڳئے ہیں۔ السلام علیکم بھائی جان۔ یار جوان میرا سجھ دا میرے رلے ودے کٹھے، ایکوں لڳی ودی ہے بکھ۔ تے ہݨ ساکوں سموسے جتنے آکھے نا، او وی گرم۔ تے تیرا ناں گھدے سی، میں کہ یار ٹھیک ہے، اوندی دکان تے ڄلدے ہیں۔ ایویں گرم گرم ساکوں سموسے ݙے ݙے۔ ہاں۔ انہیں تعریف ڄلدے چیک کروں۔ تے ساکوں کیا پسند کریسو؟ سموسہ کریسو، دہی بھلے کریسو، بھرا میرے کول پچھ۔ جلیبی کریسو؟ گرم گرم سموسے تیار۔ اوکے، بہت سارے۔ سموسے ݙے ݙیو ساکوں ایویں گرم گرم جلدی۔ ہݨ سموسے دے پہلے ایندے کول حال پچھ گھناں، ایندا حال سردی دے موٹر سائیکل چلائی رکھے سی سارا ݙینہہ۔ سݨاؤ، حال سݨاؤ۔ سردی دا ٻہوں ہے سارا، سردی دے بارے نہ پچھو۔ نہ پچھو۔ باقی ہر شے پچھ، ہک سردی دے حالات۔ چلو، قربانی ݙتی ہے تھوڑی جئی، کوئی مسئلہ نہیں، ولے قربانیاں ݙیوݨیاں پوندن ہیں۔ بس ول ݙیکھو سو تہاݙے ٹرے ودے ہݨ قربانی تاں ݙیوݨی پوسی نا، آخر تساں ساݙے ہمسائے۔ اللہ خیر کریسی، ول اللہ خیر کریسی۔ ولے سموسے کھانے، ایندے بعد ڄلدے ہیں، کوئی روٹی شوٹی ول اڳاں تیکوں کھویساں، ہاں، فی الحال۔ تو اساں سموسے اتھوں گھدن کھا۔ ول ایکوں میں آکھے ہݨ اتھاں تھی ویسی دیر، آپاں کوں او نہ ہووے شام رستے دے وچ تھی ونڄے تے اپݨا کم وی پورا نہ تھیوے۔ تے دوستو، آکھݨ دا مطلب اے ہے، ہݨ اساں آخری پوائنٹ والی ڳالھ دے اتے آ ڳئے ہیں کہ جیڑھی تہاݙے نال اساں ڳالھ مکائی ہے کہ اساں ہک قدیمی شہر، یعنی کہ تاریخی، او جیڑھی ڳالھ ہئی، او اساں پہنچ آئے ہیں جگول دے اتے۔ تے اڄ اساں ݙسݨ والے ہیں جگول دے بارے کہ اے کتنا ہک تاریخی شہر ہے، ماشاءاللہ اے ٻہوں تاریخی شہر ہے۔ اساں کھڑے ہاسے جگول دے، باقی کیمرہ مین اے تہاکوں جگول دا سین ݙکھیندا پئے، باقی ڄلدے ہیں جگول دے وچ وی تہاکوں سارا پراسیس ݙسینے ہیں۔ باقی ڳالھ آکھݨ دا مقصد اے ہے کہ اتھاں کن ہک ٻہوں پراݨا اور تاریخی قدیمی سکول ہے، ہائی سکول۔ تے اتھاں کن اگر ذیشان بھرا کوں پتہ ہوسی کہ ساݙے خود والد صاحب ہوراں وی ہی سکول دے وچ انہاں وی تعلیم حاصل کیتی ہے، ول اساں وی تعلیم حاصل کیتی ہے۔ آکھݨ دا مطلب ہے ٻہوں تاریخی ہے۔ باقی ایں حوالے نال تاریخی ہے کہ اتھاں ہن بلوچ برادری اتھاں ٻہوں زیادہ ہے، جنہاں دا تقریباً اتھاں رقبے دے لحاظ نال ساݙے ضلع لودھراں دے وچ کیا ملتان دے وچ وی انہاں دا ہک ناں ہے۔ او ایں حوالے نال ہے کہ انہاں دے ٻہوں زیادہ رقبے ہن۔ تقریباً جتنا ساکوں پتہ ہے کہ انہاں دا رقبہ اتنا 4-5 کلومیٹر the range, یعنی کہ جتھاں اساں کن پل ملحاظ تے رہندے پئے ہیں، ایندے کولوں 4-5 کلومیٹر ہک میں آہدا کھڑاں، ہک یعنی کہ ایں کولوں وی ودھ کے ہن، اتنے انہاں دے رقبے ہن۔ او ایں سلسلے نال پہچاݨے ویندن کہ ساݙے خان برادری اتھاں ٻیٹھی ہے، ماشاءاللہ۔ باقی منصور خان صاحب، تساں کل تہاکوں ݙکھایا می پچھلی ویڈیو دے وچ، انہاں نے باغ شاغ اتھاں ہݨ ماشاءاللہ لا گھدن۔ تے باقی اتھاں کن ہک اکیڈمی وی کھولی کھڑن۔ تے او اکیڈمی وی تہاکوں ݙکھینے، پہلے جامع مسجد ݙکھیسوں، ول اکیڈمی ݙکھیسوں، ول سکول ݙکھیسوں، باقی تاریخی وچ وی تہاکوں جگول سارا اڄ تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ تاں تساں انشاءاللہ ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو، لائک کریسو، انشاءاللہ تہاکوں اڄ دی ویڈیو ٻہوں اچھی لڳسی۔ تے ڄلدے ہݨ آپاں جگول دے۔ ماشاءاللہ سئیں اساں جگول دے پہنچے ہیں۔ سب توں پہلے انٹری تھیندی پئی ہے ساݙی جگول، ساݙا ہک قصبہ، قصبہ نما ہک شہر وی آکھسوں۔ سامݨے آ ڳئی جامع مسجد ہے، میں تہاکوں جامع مسجد، جگول دی جامع مسجد ݙکھاواں۔ ماشاءاللہ سئیں جگول دی جامع مسجد ٻہوں وݙی گرینڈ مسجد ہے۔ اے سئیں اپݨا جگول دا مین پوائنٹ، مین شہر جیڑھا اتھاں میں تہاکوں ݙکھاوݨا ہئی۔ ماشاءاللہ اتھاں وی ضروریات دی ہر چیز شہر دی اتھاں کن ساکوں مل ویندی ہے، اویلیبل ہوندی ہے۔ ساکوں شہر دے وچ ونڄݨ دی ضرورت کائنی ہوندی۔ اے ساݙا جگول والا شہر۔ اے سئیں ساݙے جگول دے سکول، ساݙے the back side تے اساں ویندے پئے ہیں۔ ذیشان بھائی کوں تھوڑا جیہا ہئی کم درزیاں دا، تاں ایندا سامان گھنݨ ویندے پئے ہیں۔ ماشاءاللہ سئیں جگول دے کیا بات ہے، کافی عرصے دے بعد ساݙا چکر ایݙے لڳدا پئے، کیونکہ اتھاں ساݙا آمد و رفت ٻہوں کم ہوندی ہے، اساں کم ہووے تاں آندے ہیں ایں سائیڈ تے۔ خان بھائی نے اپݨے سامان جیڑھا گھنݨا ہے جاوید بھائی کوں گھن گھدے، ایندے بعد ڄلدے پئے آپاں سدھا سکول دا وزٹ کرینے۔ اگر سکول کھلا ہوسی تاں اندروں ݙکھیسوں، نہ تاں ٻاہروں ݙکھیسوں، ول مجبوری ہے کیونکہ۔ دوستو، ڳالھ ہے ایویں، اساں آئے دا ہاسے سکول، تاریخی سکول دا وزٹ کرݨ، لیکن سکول ہئی بند، کیونکہ اساں لیٹ پہنچے ہیں، سکول چھٹی تھی ڳئی، سکول بند ہے۔ ول میں کہ چلو کوئی ڳالھ نہیں، ول کہیں ویلے جگوال دا تاریخی مقام تہاکوں ݙکھا کے ݙیسے، اوندے بعد ویندے پئے ہیں واپسی۔ ہݨ تساں اے ݙیہدے پئے ہوسو کہ اے جیڑھا ڈرائیور میݙا پچھوں ٻیٹھے، موٹر سائیکل تے بھڄ تے لہہ تے ہݨ پچھوں ونڄ ٻیٹھے کہ بھئی ہݨ سردی ہے کہ میں ہک ٹائم میں چلائے، ہݨ توں چلائے، لیکن انصاف دا کائنی۔ آخر میں محنت کر، ساݙی اے مک چک تھئی ہے کہ بھئی ویندے تیں چلاوݨے تے واپسی دے آپ چلیسن، تے ہݨ انہاں کوں اساں سیٹ ݙے ݙتی ہے، اڳاں اے ڄاݨے تے نہ کم ڄاݨے۔ چلو اللہ خیر کریسی، محنت کریندے پئے ہیں، کار شار گھنسوں ول۔ ہاں، بالکل، ول تاں چلیسیں۔ ول تاں شوٹ شوٹ کریسوں۔ چلو۔ ٹھیک ہے، چلو ول ڄلدے ہیں، پہنچدے ہیں واپس، ول ملدے ہیں انشاءاللہ۔ دوستو، تساں ݙیکھدا ہوسی سکول تاں بند ہئی، ایندے بعد جگوال دے اپݨے دا ہک ٻئی خوشخبری ہے کہ اتھاں پمپ وی لڳ ڳئے، ماشاءاللہ سائیں۔ Welcome back مارکا، اساں آ چکے ہیں واپس اپݨی دکان دے اُتے۔ تاں امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے سر چینل مرن ہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر ضرور کریسو۔ تاں ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔